سلام زخبركم نستفدكم من كبرات سدرا بيتنا channel كمي قنينا أبزلنا يو سلام قنينا كنكون ناي وتر تمنيتيو لو ما عند دما كم كل جزء مساهم زلهم نتم زعبكم حفتكم نتم زناسكم عديهم صحيف سحاتيني لو ما عند دما قلل بزبله من قدي قيح صبحي كميران سرح إنا بحسب كنا خنسرح مخنياتو كابسوني كساب عربي أبت قدام سنبت زدرنا يخن بلع قنينا قدام سنبتن جن نوح زبله جزء سلزلنا عرفتون سلازلنا ندقناون اتزمرصولو معت خا قيح مغبي تعزيزالا قيح صبحي اب حصر زبل غزي امخ امقر مغبي نسرح زبل بحساب كنا كنرئينا حجي ناب اخبلكم جن زن شكرتي يترالو تركي غيز موتروزلو حنتي عباي عنكو شغورتي انت مالتي 4 كوميدر لواني فرق على شغورت لاتني فرق تدرس لاتني ذكر ورنا يقدم دنشن سلام غيرنا انا مسمت كل جزء دنشن سغان صومن انت زي كوينو مالتي حاجه خاصه سغاك مترأي اي حد صبحي سلازخونكو تأزيز زلخو بدقنا ولا حنتي ايك تولوني دنش اي تولوني زخون يكون حملتي اي حد صبحي ارساحه سلازي عصمون ايغبر كلهم كما يزفوتوا كنت زازوا كنغبرلهم كنغبرلهم علمني لما ناي شغورتي كارا خطقمي نت كوميدر متى نساك سايت غبرلي እሱ ይቀለልልኝ ቀልጢፋት መትረለይ ማለት ነው ኮሚደር ፍሬሽ ዝገብረሉ ዘለኹ ሳልሳውን ከገብረሉ ይቀርና አነ ኮሚደር ወደለ ማለት ነው ቀዳሚ ሰንበተን ከሆን ኮሎ بفلاي نعرف انت دا اخوينا كان ديرنا انت دا سرحنا فا انتي كابسوني حساب عربي صعب اسرح انت دا اهالينا غزي زحصرنا انت دا اخوينو نفسنا عين حسن ابت عرفت زلو غزي سرح بينا انت دا قميطنايو ابت سرح نخونو خا او ايخا مبلع طراي يخون مالك ايتي نغوبرو ابزيا شغورت قيح متيرو لهو ابزي اتنسغاي متير ينالو ابزي ارما كوميدر اللاتني ابزي ازا صحللاتني صحل غير صراحه اذا صحلي ابزي خسرتي ابزي نس زبلت مالتي ابزي ادما ما يالني اتماي ازماي زملي ايو زلو كابزي ناقحت نحصبلو نحصب ناقحت ليلي غيرولو الله مالتي أتحيت هبي لخول لعي أتحيت أنت الأول لعيا نسو نتي أنا نايت قممات كوس للي مالك كده وانتنا خونه جزانا عجنو أتحيت هبي لي صعيد السو كفلح كغرفة أنا خابزي اتهمك بيك سرحي مالك جابزي أزقبرا لو ما عند حجي كابزي أي خجبر كابزي عينت دي اسم زي نا اوميغا 3 زتحوسو اي كومون سغا متبسي يو مالتو اجي ازي اهم زي اغرا بيله كابزي قرب غبرلاي نسو هو عدما حساب غرفه حساب كابزي اي تولى له اسو حساب غديفه اسو وعي مسبللي اتي زتخو زيتو لي كنغبرلو نخير قسم كنغبرلو نخير كمز جبركون ناي مطاببس ناي سغاو زيتون كنغبر نخيل وسجيرنا حجنتا يغبرالو انا اقدينا مش شغورت اتينا شغورتينا نقولو قيح صبح كنسرح كلنا نت شغورت طعم نقولو بربر نتولو تبربرون كقولالو حو قعلو نبلمش انا حجي قلل بزبلت طعم مغبي بزقله لغيزي كمي انا نمغب انديك سرح دغيرلو
حج زيتي ويعلي على رعي زيت سلزوا على مجمرة نزل سجا يخوفوا نزل سجا تقطع عبالي لون كن جبرن خيرنا جدا صحلي مالت أيقونة سبعتك إذا تعرف شو برتي نعرف واحد صنيحة مالت تي عبدزان صرحه مجلسي نخلنا قريب صبوا عبدزان دستي أنت الأفتينا نتا عبدزان الله دستنا صحلنا نفتوى أنت الأخوينا نعم سخفات نفتو أنت الأخوينا قدام ما نقدر إتمجبي إتأسبيزا جزئنا يوم اسمه أنا أنت اللي بلع علينا نفلت إتمجبي ندارو لنا بعنا مالتي ننفسنا بدحر إدما ندكنا مخنياتك ساب 10 تخلتين 10 سلسة زخونو كل نجر نحنا سرحنا يو ندابولي عم تصلح دكنا هون لعلي 10 كلتة 10 سلسة 10 4 مسكونو قل كالق نجر ندا تحوسو نايدق مجمي ندا حوسو اتك سوم زدليبو ندا خونو سلزخونو حجيك ساب شو قل انت رأت انكيقنا اتنحنا أبتو جزء إنه رخبولو ومخا جزء عدينا مالتي أبتو نعرفه الجزء أسبيزانا جورا بلنا تجرنا قلنا كل نجر تأمنا بتي نبرع نفلت ندكنا ونبلع عمرنا نفلت اتني عدنا مجبون مسدكنا كنبلع نخل نعومون نفالت مالتي مس درابيت مس الراخد درابيت هبست أخاخو بالجزء ويك أزخوني وراياتنا حقوس كبل ورنا كل خاء نحنا كي تسكفنا دكنا كي تسكفوا نتني عدنا مجبي نبرع مالتي أو كلنا خاء التي أبجزات والعمجبي نتعنا خاطر يزيكونه ولا نقط لها خاء أزيد صبري فلا حاجة أنا أمنتاي كده زدلي أبزم لك أنا زموتنا بسدتمو أدي أمس زي الله بعلت بيتهم زي الله نبينهم زنو بزلو حد جزي حسب قلقلقة أزيوم نفعت من إسيات الله أسبيزا جزيوم بعلم مجموم أبجزات صرحه إذا حجم كله تصبق قدامي نقر بعد خاصلة صرح زلها بهلك تبلعو مالتي انتي تبلع على خاطر فلت كان اولا نتقط طبخه نتي بروجراماتك نت مدب ناي هيوتك نخل نغرتا يتصبق لك مالتي كومي يخبدلي اتا اقدام سنبت بفلاي انت داغيرنا يخا كله اقدام سنبت يعرف مالت ايكونن اتا عرفت زلاتنا غيزي اسبيزا غيرنا تجيرنا قدامي نغر كاب 10 غيزينا بكون ممللاس مدحن اتمغبناو سرارحنا تقمينا ودخلنا مس مصانا خا كلا حجي خمن يخسرحو إلنا نتا تسرح زلان تفرد لان بزح نقدر تقبر لله أكلنا كنرسع زي كونه نعاد ما أتزقبع نهبا مالتي حجي بتحدوا ولا جزينا نقط لنا جزي نقط جنزب نقط نفسنا نعلم كومي يخبل دلي إذا سقاف تمزجرنا أقدم بينا أنت أبت زيت جرنا قلينا قطي فيه بس لنا نبي هون قطي فيه بس حد يجيبه نايب أنت أجازينا تنايب عراو قرب جزية يدلو نايب جيع لسوس لزخنة قطيفو يبسلنا تنايب عراقل قرب جزية يدلو أفتي جزية يدلو دم كم زجاجة بصراحة حد جزية كي ترد أكخلو إتجزية يخيلو نفتخد قوي نفتخد قوي كسر رحمة عليك سلازم نفسنا عين رساء نفسنا نذكر نفس خامس تذكري خان كلنا قرت خول نفس خامس تحزيخا نقول نجار تخوّل مجمري أنا نفسها كتبع لك تيجي كنت أزبط كون شو برت ندم تركها خمسة أما يسيتيخا خمسة أحس كيا أب أفكاس أنت رأيك إكا شو برتي متيركا كسبت ود عينك عين بعين بس شو برت بيت شو برت زبالة نت عينك عين جدكان سلازي كم أها كنجبر نخل زملك أي زنا أسكم صعبهم مالج إيه كبلدي بان لخي خاخ بلعت ويك أجزء خاخ بلعت تقول جزء بان لخي خام بلع تعنا أي هبناني نتات قوين لله نتات سرح زلا أكلتنا تزقب بقى مقبل تزقب بقى تحسوا ناي مقبل كنهبة يجيب بقى ولا أنا عرفتي كان السرحة بينا أقدام سنبت كانوا قومت أخلنا حج قد أجزاءتي أنت أسبيز أخي جبر أنت يخبل أنت كوعي عين بدل ولا نتيجينها أو خلنا القطو كاب دكان ويك كاب ريستورانت بريستورانت كل النقللو اتزلنا مجبي انت لا اتبلاناتنا اتبروغرامناتنا حزنا يو انت اتصنحنا جزاء طويلك نفسها تحصص بعبلك بلع عبلك تعرف مالتي
ካብ ኣብ ድኻም ውዒልካ ኣብ ስራሕ ውዒልካ ወይ ውዒልካ መሊስካ ድማ ኣብ ገዛ ምስ መጻኻ ወይ ኣስቤዛ ክትምፅእ ወይ ምግቢ ክሰርሕ ገልጠምጠም ክትብል ማለት እዩ እዚኣ ነቶም ንኣሽቱ ደቀይ ብዝያዳ ከዓ ነቶም በይንኩም ዘለኹም ይሕዋተይ እውን ክኸውን ክእል ከምዚ ጌርና ድማ ምግቢ ባዕልካ ሰሪሕካ ምብላዕ ስንፍና ኣይኮነን ካልእ ስራሓት ከማን ሰሪሕና ንመፅእ ኣለና ካልእ ነገራት ከማን ጌርና ንመፅእ ኣለና ስለዚ ናይ ሎማዓንቲ ከምዚ ክኸውን እቲ መዘራረቢ ብዛዕባና ከይነውሓኩም ቁርፅ ክብሉ እየ ሕጂ ልክዕ ከምዛ ዝበልኩኩም እታ ስጋ ተቋላልያ ክለይ ስለ ዘላ ተቆሊሎት ስጋ ሕጂ እዚ ሽጉርቲ ክትወሉ እየ ማለት እዩ እዚኣ ድማ ከምዚኣ ትሕት ከብል ኣቢለ እንዳረኣኹም ንኩልኩም እዛ ሽጉርቲ ናብዚ እትወሉ ሕጂ መጀመርያ እቲ ሽጉርቲ ኢና ንቆሎ ሽጉርቲ ቀሊና ሱፍ ቀያሕ ኣለዎ በርበረ ከምዚ ክገብረሉ ኣለና ከምዚ ነእትወሉ ንብል ኢና ምሽ ሕጂ ግን ኣነ ብቅልል ዝበለት ከምዚ ኣይገባል ሽጉርትን ስጋን ብሓንሳብ ዳርጋ 15 ደቂቕ ገዲፈ ፀኒሐ እዚ ሽጉርቲ ተቆሊሉ ሕጂ ድማ ኮሚደረ ክእትወሉ ምልእ ኢላላ ግን እቲ ኮሚደረ እውን ልክዕ ከምቲ ሽጉርቲ ሞት ክብል እዚኣ ድማ ክድን ከብላ እየ ሓንሳብ ሽሉቅ ክትብለለይ ማለት እዩ ብድሕሪ እቲ ኮሚደረ እንታይ ክእትወሉ እየ እታ በርበረይ ጥሑን በርበረ እንተሊና ዘይት ማለት ድልኽ ዘይኮነ እንተኮይኑ ብላዕሊ ፈየብለላ ድልኽ እንተ ደኣ ሃልያትና ከዓ ኣብ ላዕሊ ክእትዋ እየ ሽዑ እታ በርበረ ምስ እትኹ ተንቀማማተይ ፃዕዳ ሽጉርቲ ይደሎት ካልእ ጅንጅብል ሸውዓተ ቀመማት ጨው ምስ ገበርኩ ሽዑ ክድን ከብሎ እየ ማለት እዩ ብሓንሳብ ሓንሳብ ክበስሉ ካብኡ ወዲና ኣለና ማለት እዩ ስለዚ ሓደ ግዜ ኣዝና ብዙሕ ግዜ ኢና ነጥፍ ነቲ ሽጉርቲ ክንቆልዎ እቲ በርበረ ክቁለወልና እንዳበልና ማለት እዩ ከምዚ እውን ይኸውን ብሕፅር ዝበለ እቲ ነዊሕ ግዜ ከየጥፋእና ማለት እዩ ወላ ነቲ ጨና ከማን ይሕግዘና ነቲ ገዛና ማለት እዩ ኣዝዩ ኣይጭንዎም እዛ ድስቲ ኣንእስ ኣቢለያ ኣለኹ እዛ ፃሕሊ ኣንእስ ኣቢለያ ልምሓን ልክዕ ከምቲ ዝበልክዎ ብዙሕ ማይ ኣይክእትወላን እዚኣ እዛ ፃዕዳ ሽጉርቲ እያ ንህለት ክእትዎ እየ ፃዕዳ ሽጉርቲ ኣትያ ኣላ እዚኣ ሸውዓተ ቀመማት እያ እዚኣ ጨው እያ ጨው እንተዘይብዛሕናሉ ኩሉ ግዜ ፅቡቅ እዩ ምክንያቱ እንዳወሰኽና እንተገበርና ይሓይሽ እዚኣ ድማ ጅንጅብል እያ ጅንጅብል ድማ ኣብ ኩሉ ምግብታትና እንተ እተናዮ ኣዝዩ ፅቡቅ እዩ ካብዚኣ ድማ ድልኽ ክገብረላ ልክዕ ከምቲ ዝበልክዎ በርበረ ጥሑን እንተዝኸውን ፈያቢለ መገደፍክዎ ግን ድልኽ ክትወላ እዚኣ ድልኽ እትየላ ኣለኹ ኣይብዛሓሉን እየ ምክንያቱ ክመሮም ስለ ዘይደሊ ንምንታይ ኣብዛ ንእሽተይ ፃሕሊ ገይረ እዚኣ ሰሪሕያ ዘለኹ ከብዝሖ ኣይደለኹም ምክንያቱ ካልእ ነገር ክሰርሕ እውን ደልየ ስለ ዘለኹ ካልእ ምግብታትን ክሰርሕ ደልየ ኣለኹ ነዚ ሰሙን እዚ ዝኾነኒ ማለት እዩ ስለዚ እዚኣ ከምዚኣ ገይረ ያለ ከምዚኣ ገይረ ሓንሳብ ክኸድና እየ ሕጂ ኩሉ ነገር ወላ እቲ ቀማማትን እቲ በርበረን እቲ ፃዕዳ ሽጉርትን ኩሉ ብሓንሳብ ኮይኑ ክበስሉ ሕጂ ሎማዓንቲ እዚኣ ቀያሕ ፀብሒ ከምዚኣ ጌርና ሰሪሕና ያለና እቲ ሓሳበይ ኣብዚ ቀንዲ ክሕልፎ ደልየ ዘለኹ መልእኽቲ እንታየ ኣብ ትምህርቲ ኣብ ስራሕ ክንጎይ ምስ ወዓልና ንድኳን ደ ክኸይድ ሕጂ ኸ እንታይ ይኸ ክሰርሕ ኢልና ነቲ ብምስራሕን ብሓሳብን ብምስትወዓልን ኣካላውን እእሙራውን ደኺምና ኣለና ድሕሪ ብዙሕ ናይታ መዓልቲ ገልጠምጥምን ናይታ መዓልቲ ዕዮታትን ኣብቲ ዕረፍቲ ዘለና እቲ ኣስቤዛና ግዛ ኣቢልና እንተደኣ ኣምፂናዮ እሙኸ ናይ ሰሙን መግብና ኣብታ ዘለና እንተደኣ ሰሪሕና ምስ መፃና ነብስና ተሓፂብና መግብና ውዒና ንምገበሉን ንዕረፈሉን ሰዓት ይኸውን ቀዳማይ ነገር
ነብስና ንዓልልና እቲ ስቤዛ እቲ መግቢ ተሰሪሑ ስለ ዘሎ ዋላ ንጅባና እውን ፅቡቅ ካብ ሓሲብካ ምንጥል ኣቢልካ ክትመፅእ ግዜ ኣኺሉኒ ግዜ የብለይን ሕጂ ደኺመለኹ ኢልና ዋላ እቲ ንበልዖ መግቢ እውን ጥዕና ዝህበና ጥዕና ዘይህበና ዝኸውን ሓሲብና ኣሰላሲልና ንገብሮ ነገር ኩሉ ግዜ ነቲ ነብስና ንእሙሮና ነቲ ቦርሳና ንኩሉ ፅቡቅ ማለት እዩ። ካልኣይ ነገር ከዓ ደኺምና ምስ መፀና ኣክንዲ እንዳ ድኳን ንኸይድ ገዛና መፂና ነብስና ሓፂብና ኣዋዒና ንበልዕ ልክዕ ከምቲ ኣብ ኩሉ ነገራትና መደባት ሰሪዕናዮም ንኣብነት ኣነ ፅባሕ ንግሆ እንታይ ከም ዝገብር እንተ ደኣ ፈሊጠ ፅባሕ መዓልተይ እንተ ደኣ መዲበላ ከምዚ ነገራት እዚ ክገብር ኢለ ብድድ ኢለ እቲ ክገብሮ ዝግባኣኒ እየ ዝገብር እንተ ደኣ እንታይ ከም ዝገብር ዘይፈለጥኩ ኮይነ ግን በቃ እታ መዓልቲ ሲ ኣብ ስቂልካ ሓሚስ እያ ክውዕል እየ ማለት እዩ ወላ ሓንቲ ነገር ኣየድምዕኒ ነቲ ርእሰይ እቲ ፕሮግራም ኣይፍለጥክዎ እንደለኹ እቲ ፕሮግራም ኣይስራዕኩን ኣብቲ ገዛ እውን ወይ ኣብ ስርሐይ ወይ ኣብ ትምህርቲ ኣብ ዝኾነ ቦታ መዲብናዮ እንተፀኒሕና ፈሊጥናዮ እንተፀኒሕና ግን ይቀለልና ኩሉ ተሰሪዑ ይፀንሕ ማለት እዩ ተሰሪዑ ተፀኒሑ ከዓ ይቀልልና ሕጂ እቲ ቀንዲ ሓሳበይ ክብሎ ዝደሊ እንታየ መጀመርያ ነቶም ዝነኣስኩም ወለዱ ነቶም ደቅና ኣዋልድኩም ኣወዳትኩም ዋላ እውን ኣሕዋተይ በይንኩም ትነብሩ ነዋልድ እውን ንሰርሕ ኢና ንገብር ኢና ንብል እምበር ዋላ ኣዋልድ ደቂ ኣንስትዮ እውን ንበይንኽን ዘለኽን ክላእ ደይበይነየ እንታይ ኢሉ እዩ ድስቲ ክስኽትት ባንልኺ ኣቢለ እንዳድኳ እንዳሓለፍ ከለኹ ንእግረ መንገደይ ሎሚ ዓንተስ ከምዚ ገይረ ሎሚ ክንብል ሓደ መዓልቲ ተደመሮ ክልተ መዓልቲ ተደመሮ ሰለስተ መዓልቲ እቲ መዓልትታት እንዳተደመረ ነቲ ኣካላትና እንታይ ዓይነት መግቢ ንምግቡ ኣለና እንታይ ዓይነት ሓሳብ ኣለና እንታይ ዓይነት ፕሮግራም ነትሕዙ ኣለና ንርእስና እዚ ኩሉ ሰላም ክህበና ስለ ዘይክእል ንዝዓበና ንዝነኣስና ነዛ ፕሮግራም እዚኣ ንሰምዓ ዘለና ንሰብ ክጠቅም ከዓ ሸር በልዎ ምክንያቱ እንዳተመላልኣካ ስለ ዝኾነ ዓለም ማለት እዩ ኣነ ይጠቅም ኢለ ካብ ተመኮረይ ከመደመጠን ማለት እዩ ካብ ተመኮረይ ካብ ዝነብሮ ዘለኹ ካብ ዝነበርክዎ ካብ ዝሓልፎ ዘለኹ ካብ ኩሉ ከመደመጠንሲ እንታይ ኮን ክግበር ክእል ንደቀይሲ እንታይ ጎድሎም ኣሎ ብዕድመ ዝወልዶም ማለት እዩ ግድን ኣይኮነን ንቆልዓ ባዕልና ክንወልዶ ብስጋ ብዕድመ ንወልዶ እንተ ደኣ ኮይና እዚ እውን ውሉድና እዩ ሕጂ ኩሉ ግዜ ኣብ ንኣሽቱ ጥራይ ብምትኳረይ ከዓ ኣይተሓዙለይ ወላ ኣብ ዓበይቲ እውን እዚ ሓሳብ እዚ ዘረባ እዚ ወላ ንዓበይቲ እውን ኣዝዩ ጠቃሚ እዩ ግን ኩሉ ግዜ ኣብ ውሽጠይ እንታይ ኣሎ በቃ እቶም ኣቦኦም ኣዲኦም ምስኦም ዘየለዉ እሶም እዮም ኣብ ዓይነይ ዝረኣዩ ከመይ ገይሮም ይሰርሕዎ ደስ እንዳበሎም ከሎ ኩሉ ግዜ ገዚኦም ክበልዑ ይክእሉን እዮም ኩሉ ግዜ ቤት መግቢ ከይዶም ክበልዑ ይክእሉን እዮም ስለዚ ኣብ ዘለናዮ ከባቢ ኣብ ዘለናዮ ቦታ ከምዚ ዋላ ከም ደቅና ርኢና እቲ ሓሳባት እንተ ደኣ ንዖም ኣካፊልናዮም እሶምን ካባና ይመሃሩ ካብ ምባሌ እንዳውረድክዎ ከለኹ እንዳቀረብክዎ ከለኹ መርኣኹኹም ነይረ ግን እቲ ግዜኹም ኣዝየ ዝበቁ ኣዝየ እቲ ግዜ ይበቆልኩም ንካልእ ነገር ክትጥቀሙሉ ንኸትዕርፍሉ ዝስራሕ ኣስቤዛ እንተ ደኣ ርኢኩም ከመይ ገይረ ከም ዝሰርሖ ዘለኹ እንተ ደኣ ርኢኹምኒ ብንጀራ ዲኹም ክትበልዕዎ ብባነ ዲኹም ክትበልዕዎ ቀሪብካ ምብላዕ ኣይቲ ከብደኩምና ብምባለ እታ ቪድዮ ክሳብ ኣውሪደ ቀሪበ ደይርኣኹኹም ማለት እዩ ከምቲ ዝበልክዎ ግዜኹም ኣዝዩ እዩ ዝበቁ ፅኒኢልኩም ስለ ትሰምዑኒ ካብ ልቢ የመስግነኩም ኣብ ዘለናዮ ሰላም ኣምላኽ ይብዝሓልና ብካልእ መዘራረብ ብዛዕባ ክሳብ ዝመፀኩም ሰላም ቻው